کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو اے سی آلی مسیت ہووے، قالین ہوون، سنگ مرمر، تݙاں نمازاں قبول کریساں۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو غلاف کعبہ تے چاڑھو سونا یا کہیں ولی دی مزار اتے چڑھاؤ چادر یا دیڳاں ونڈو، اے ڳلو ننگے، اے پیرو واݨیاں کوں چھوڑ ݙیوو، کروڑ ݙیوو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھیا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو رات ساری سپیکراں تے تفرقے آلے بیان کرو نہ دھیان کرو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا مسجد دے رہݨ والی چودھار، اے میݙی غریب خلقت ݙیہاڑی پورھے توں تھک کے ول آوے، رات ساری جڳائی رکھو، جہان سر تے اٹھائی رکھو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، مگر اتھوں دا سارا نظام الٹا ہے، تمام الٹا ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، ڳواٹی بکھا سمدے تاں سمدا رہے، ساݙا کیا ہے؟ جے کئی پیو دی جوان دھی دی جوانی الانگی تے ڳلدی پئی ہے تاں ڳلدی رہے، ساݙا کیا ہے؟ اتھوں دے حاجی سارے نمازی فقط ایہو اکھیندن، ایہو ݙسیندن، خدا دی خلقت خدا دے ذمے۔ ہر کئی اپݨا اپݨا دھیان کرݨا ہے، خدا دی خلقت خدا دے ذمے۔ خدا دی خلقت کوں چھوڑی رکھو، جھا جھا تے مسیتاں جوڑی رکھو۔